السلام عليكم. نتمنى تكونوا مزيانين. هذا الفيديو غادي نخدموا الجزء الثاني من الشابيتر الاول من لا فوا تا ميرفاي. غادي نحاولوا نشرحوا الكلمات اللي فيه ونحاولوا نفهموه مزيان. نبداو على بركة الله. لا شوافة choisissait ces quelques mois de trêve. الشوافة اختارت هاد الأشهر ces quelques mois de trêve. ندير كيما كنت ندير قبيلة باش تقدروا تتبعوا مزيان. لا شوافة choisissait ces quelques mois de trêve. trêve هي الهدنة. كيما نقولوا اختارت هذا الشهور اللي ما تكون فيهم الحركة عيانة، هضرنا عليها في الفيديو اللي فاتت، pour s'occuper de sa santé propre، باش تهتم براسها وبالصحة ديالها هي. Elle se découvrait et elle se découvrait des mots. Elle se découvrait اكتشفت des mots آلام que sa science ne pouvait réduire. اللي داك العلم ديالها يعني ديك التشوفات ديالها ne pouvait ما يقدرش réduire ينقص من ديك الآلام. les diables l'hallucinaient. هادوك الشياطين اللي كيما نقولوا الهلوسة hallucination يهلوسون. se montrer واللي كيبانوا exigeants متطلبين quant à la couleur دو قفطان، باغيين تلبس داك اللون تاع القفطان، l'heure de les porter والوقت اللي تلبسوا فيه. les aromates qu'il fallait brûler ودوك الروائح اللي خصها تحرق qu'il fallait brûler dans telle ou telle circonstance. في شاك يعني في كل circonstance هي ظرفية، مصطلح زوين. et dans la pénombre et dans la pénombre ظلام الظلمة العتمة هكا. et dans la pénombre de sa grande pièce tendue de crétonne. كيما نقولوا ديك البياس اللي راها تاع الكريتون اللي لابساها لا شوافة جيميسي تنوح. الشوافة كيما نقولوا جيميسي نوح بحال يعني بحال تبكي وداك الشيء. سو بلاني تشكي بلاندر يشكي كونجوري بحال تزكي. سو ديسيشي تنشف وكيما ديسيشي هي تنشف. دون دي نياج دون سون اي دو بونجوان في واحد الحاله تاع الغبار نياج واحد الضباب تاع داك البخور والجاوي اللي راها دير. ردوا البال معايا هذا جافي بوتيتر سيزون. هذا لو باساج طاح في امتحان وان شاء الله غادي نخدموه في القريب العاجل. هذا امتحان ولا ما خصني نكتب امتحان تاع جهة الشرق تاع 2018 هكا. المهم ان شاء الله غادي نخدموه وغادي جافي بوتيتر 6 ans. كانت عندي 6 سنين. ما ميموار ايتي اون سير فريش. ميموار تاعي كانت واحد كيما نقولوا واحد الشمعة كيف نقولوا فريش جديدة. et les moindres événements وأقل الأحداث كانت تطبع gravé en image ineffaçable. ما كانت تطبع في واحد الصور غير قابلة للمسح. Il me reste cet album pour égayer ma solitude. بقى لي هاد الالبوم باش pour égayer ma solitude، باش نقص من الحده نتاع الوحده ديالي، باش نرفه على الوحده ديالي. pour me prouver à moi-même، باش نثبت لراسي pour me prouver à moi-même que je ne suis pas encore mort، بلي راني عاد ما متش. à 6 ans j'étais seul. à 6 ans كنت وحيد. peut-être malheureux، كنت حزين يمكن، peut-être ماشي sûr، peut-être malheureux. mais je n'avais aucun point de repère qui me permet d'appeler mon existence solitude ou malheur. ولكن ما عندي حتى كيما نقولوا شي حاجه اللي نرتكز عليها اللي تخليني نهضر على الوجود ديالي واش هو وحده ولا حزن. كيما نقولوا مانيش عارف واش هذا الشيء اللي راني نعاني منه واش سوليتود ولا مالور. سوليتود وحده، مالور حزن. كملوا انا هنايا. جو نيتي ني heureux ني malheureux. ما كنت فرحان ما كنت حزين. جيتي ان enfant seul، كنت واحد الطفل وحيد. سولا جو لو سافي، هذا الشيء راني عارفه. بوان فاروش دو ناتور، كيف نقولوا بحال واحد النقطه تبين لنا
الفاروش كما نقولوا الصلابة نتاع الحياة، تاع الطبيعة، point فاروش كما نقولوا شيء يظهر لنا صعوبة الحياة، هكا كيقصدوا. J'ébauchais des timides amitiés. كنت نبدا علاقات صداقة avec les بومبا مع الرفاق de l'école كوغاني مع دوك الدراري اللي كانوا يقراو معايا mais leur durée fut bref ولكن الوقت ديالها كان قليل بزاف ما كانتش دوم ديك العلاقات نتاع الصداقة. Nous habitions des univers différents. كنا نعيشوا في عوالم مختلفة. J'avais un penchant pour le rêve. أنا عندي واحد الميول للحلم. Penchant ميول pour le rêve الحلم. Le monde me paraissait un domaine fabuleux. Le monde me paraissait un domaine fabuleux. العالم كيبان لي واحد البلاص رائع. Une féerie grandiose. واحد الفيري هي الجنية ولا بحال هكا. Une féerie grandiose بحال أرض الجن هكا نقدروا نسميوها. Où فين يعني les sorcières entretenaient فين دوك الساحرات كيمارسوا واحد ان كوميرس فاميليي واحد التجاره مألوفه avec des puissances invisibles مع القوة الغير مرئية. Je désirais كنرغب كنتمنى que l'invisible m'admis à participer à ces mystères que داك l'invisible يسمح لي أنني نشارك في داك الغموض mystère. Mes petits camarades de l'école, mes petits camarades de l'école se contentaient du visible. الأصدقاء نتاع ليكول كيما نقولوا يعجبهم الفيزيبل surtout quand ce visible se concrétisait يتجلى quand ce visible quand ce visible se concrétisait en sucreries sucreries الحلويات d'un bleu céleste واحد الازرق فاقع ولا سماوي ولا ودان غوز دو سولاي كوشون ولا واحد الغوز داك تاع لو سولاي كوشون هي الشمس كما نقولوا كوشي كتهبط غاديه يعني غروب الشمس فوالا غروب الشمس كيقصد دوك يمكن دوك لي كلاص وبولو سيكروري حلويات اليمي غرينيوتي كيعجبهم يتمشاو وياكلوا يلقموا هكا غرينيوتي سوسي يمسوا موغدغ يعضوا ان بلان دون بكامل اسنانهم. انا هنايا غير باش ما تتلفوش فوالا كنا elle aimait aussi jouer à la bataille يعجبهم يلعبوا المعركه ديك اللعبه تاع المدابزه يدابزوا ولا هاد الحيمه ولا هاد الحي داك الشيء se prendre à la gorge يشدوا بعضياتهم بلا غورج الحنجره يعني من بالعنق ديك الضربه تشد شي واحد هكا بالعنق باغي يدابز معاه avec des airs d'assassin واحد الروح نتاع القاتلين اساسان قاتلين الاساسان قاتل crier يصرخون pour imiter باش يقلدوا لا فوا دو لور بير الصوت ديال الاباء ديالهم s'insulter يهينون pour imiter les voisins باش يقلدوا الجيران والمدابزات ديالهم commander pour imiter le maître d'école commander كيأمروا باش يقلدوا le maître de l'école الاستاذ نتاع l'école. Moi je ne voulais rien imiter انا ما باغيش نقلد je voulais connaître يبين لنا باللي داك سيدي محمد مختلف بزاف على الاصدقاء ديالو. نكملوا. عبد الله ليبيسيي me raconta l'exploit. عبد الله هذا ليبيسيي راه كنا هضرنا عليه في الفيديو ديال لي بيرسوناج برينسيبال حكى لي لي زيكسبلوا القصص دان روا مانيفيك تاع واحد الحكيم رائع واحد الملك رائع كي فيفي دون ان باي دو ليميير يعيش في واحد العالم تاع الضوء دو فلور اي دو بارفوم واحد العالم تاع الازهار والروائح باغ دولا لي مير دي تينيبر ما وراء باغ دولا ما وراء مصطلح زوين هذا باغ دولا لي مير دي تينيبر البحار المظلمة باغ دولا لا غروند موراي ما وراء السور الكبير et je désirais
et je désirais faire un pacte avec les puissances وأنا باغي ندير واحد الباكت واحد الاتفاق avec les puissances invisibles مع القوى الغير مرئية qui obéissaient اللي كتطيع les sorcières aux sorcières afin qu'elles m'emmènent afin qu'elles afin يعني من أجل qu'elles m'emmènent تاخذني معاها par delà كما نقولوا ما وراء les mers des ténèbres et par-delà la grande muraille. Vivre dans ce pays de lumière, العيش في هذا البلد نتاع الضوء de parfum et de fleurs باش نعيش في هذا العالم نتاع الضوء نتاع البارفيوم et de fleurs. Mon père, اللي هضرنا على باه سيدي عبد السلام. Mon père me parlait du paradis. باه هضر لي على الجنة. Mais pour y renaître, ولكن باش تولد فيها من جديد ونمشي لها, il fallait d'abord mourir, خصني نموغ. Mon père ajoutait que se tuer était un grand péché. أنه الأب ديالي أضاف أنه لو كنت تقتل راسك هذاك واحد الغران بيشي واحد معصية كبيرة بيشي معصية un péché qui interdisait اللي كتمنع l'accès الدخول à ce royaume لهذه المملكة يعني الجنة alors je n'avais aucune alors je n'avais qu'une solution إذن عندي حل وحيد attendre de devenir un homme attendre باش نولي راجل attendre de mourir نتسنى باش نموت عاد باش pour renaître au bord du fleuve باش نتولد في fleuve de سلسبيل أنهار السلسبيل attendre si cela existait يتواجد à cette idée لهذه الفكرة je n'éprouvais certainement aucune frayeur هذه الفكرة ما كتخوفني والو frayeur رعب خوف je me réveillais كنفيق le matin je faisais ce qu'on me disait de faire كندير الحوايج اللي قالوا لي خصك دير le soir le soleil disparaissait le soir le soleil disparaissait في العشية مور ما الشمس تختفي disparaissait et je revenais m'endormir أنا نولي ننعس pour recommencer le lendemain باش نعاود ندير نفس الشيء غدا je savais qu'une journée s'ajoutait à une autre كنعرف باللي نهار كيزيد على نهار je savais que les jours faisaient des mois كنعرف باللي كنت عارف باللي les jours كيكونوا لنا شهر que les mois devenaient des saisons والشهور كيكونوا لنا فصول و les saisons كيكونوا لنا العام j'ai 6 ans l'année prochaine j'en aurai 7 et puis 8 9 et 10 عندي 10 سنين العام الجاي j'en aurai 7 وانا غتكون عندي 8 9 et 10 à 10 ans on est presque un homme 10 سنين صافي رانا رجال à 10 ans on parcourt seul tout le quartier كنجريو بوحدنا كاع الدرب on discute avec les marchands كنهضروا مع المارة on sait écrire كنعرفوا نكتبوا au moins son nom بعد السمية ديالنا on peut consulter une voyante كنعرفوا نشاوروا الفويونت الشوافة sur son avenir المستقبل apprendre des mots magiques composer des talismans نتعلموا كما نقولوا كلمات سحريه composer des talismans talisman هما داك الحجوبه الحجاب يعني ديك الكتبه ولا بحال هكا en attendant j'étais seul au milieu d'un grouillement de têtes rasées وما انا في الانتظار كنت وحيد au milieu d'un grouillement واحد الضجيج تاع دي تيت غازي واحد الرؤوس اللي مقرعه محلوقه دوني يميد والانف تاعهم منفخه يعني عطيهم البرد dans un vertige واحد الدوار الدوخه vertige الدوخه de vocifération de versets sacrés تاع الاستظهار تاع الايات المقدسه هنا يعني زعما القران الكريم l'école était à la porte de درب النواله المدرسه كانت في درب النواله لو فقيه ان غران ماغر واحد الانسان رقيق وكبير ابارب نوار واللحيه ديالو كحله دون لي زيو لونسي واللي عينيه كيطلقوا كونستامون باستمرار دي فلام دو كولير
واحد الشرارات نتاع الغضب habiter la rue Juif يسكن في درب الجياف. Je connaissais cette rue. Je savais que au fond d'un boyau noir et humide كنعرف هذا الحومة هذا الدرب. Je savais que au fond d'un boyau noir et humide جاي في واحد البلاصة واحد الدرب boyau noir كحل et humide. S'ouvrait une porte basse كتفتح واحد الباب basse كيما نقولوا لتحت. D'où s'échapper ومن ديك الباب كتهرب s'échapper toute la journée النهار كامل ان بغوهاها كونتيني واحد الصراخ متواصل دو فوا دو فام تاع الهضره تاع اصوات النساء اللي كيشيخوا et de pleurs d'enfants وبكاء الأطفال. La première fois que j'avais entendu ce bruit j'avais éclaté en sanglots. المرة الأولى اللي سمعت فيها هذا الضجيج j'avais éclaté انفجرت من البكاء sanglots كما نقولوا البكاء والصراخات parce que j'avais reconnu les voix de l'enfer بحال اللي عرفت كما نقولوا الأصوات نتاع جهنم اللي كان يهضر لي با عليها tel que mon père les évoqua un soir اللي با كان يذكرها لي واحد الليلة. ما ميغ مو كالما صافي وصلوا هنايا ونريضوا. نتمنى يكون الشرح مزيان وانكم تفهموا. وايضا نتمنى انكم تبارطاجيو هذا الفيديو لانه كنحتاجوه بزاف وصافي. هذا الشيء اللي كاين. الله يجيب التيسير والله يسهل الامور وخدموا راكم غادي توصلوا. هذا الشيء اللي نقدر نقول لكم وتجيبوا شي نقاط اللي يفرحوا والديكم لانهم فريمون كيستاهلوا مساكين. السلام عليكم ورحمة الله.